ንስም እግዚአብሔር የመስክኖ ንዘል ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ ኣመስክንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓሙቆን ኩልኻትኩም ኣቱም ሓወን በረድን ኣሳሒታን ግመን ቃልኦት ተስልጥ ህቦብላን ኣቱም ኣኽራንን ኮራቢትን ኩልኹም ፈረይቲ ኣእዋምን ጽሕደታትን ኩልኹም ኣራዊትን ኩልኻትኩም እንስሳን ለመም እትብሉ ነፈርቲ ኣዕዋፍን ነገስታትን ምድርን ኩልኻትኩም ኣህዛብን መሳፍንትን ኩልኻትኩም ፈረድቲ ምድርን ኣጉባዝን ጎራዝትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር ኣመስግንዎ ንህዝቢ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳን ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኖ ኣሎ ሃሌሉያ አሜን ሃሌሉያ يا قدوس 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 እግዚአብሔር ሰባኦት ፍጹም ሰማያት ምድረ ቅዱሳት ስብሐቲ ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥር 25 ክሳብ 32 እነሆ ድማ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ዝጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽናዕ እስራኤልን ጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበረ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይራዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ቃና ቤተ መቅደስ መጽ ወለዱነት ኢየሱስ ጻን ከም ስርዓት ክገብሩሉ ምስኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኹ ወጎይታ ዓይነትን ኣዛብ ምግላጽ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽ ይኹን ኣሜን ኦ ክርስቶስ ኣምላኽና ምሴራ ኣቦኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካ ኣሎና ኣሜን ቃለ ሕይወት ይስማዓልና حتنا الأولى كفلتات صلوت كفلتات صلوت إنه أب قدمي تقون فرادي كقوم تدلي الله إتي أب منقوي زحلفة عدمي نخون النت نفردن بقيعي سلازخونا ببزحي حتى رعد እንቅጥቀጥ ኣለኹ ግን ከነፍሰይ ገና ኣብ መሬት ትነብር ካብ ሃለኽስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውደስን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የለን ኣብ ገሃነብን ዘመስግኖ የለን እሞ ካብ ድቃስ ትግሂ ተነስሕኪ ናብ መንገዲ ብንስሓ ኦ ኣምላኽ መሓረኒ ኣድሕነንን እንዳበልኩ ተማሕፂነ ስብሓት ለኣብ ወልድ መንፈስ ቅዱስ من ቃለ ሕይወት ይስማዓልና አሜን መዓዛ ቅዱሳን ክብርና ኣምላኽ ይኹን ተመምስኩም ኩልኩም አሜን አሜን መዋእል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ዝነብር እንተኮይኑስ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ ግናኸ እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቕ እከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስ ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢሕኪ ኣብቲ ሸለልትነት ዕዳ ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እቲ እትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘለዓለማዊ ፍርድኻ እንብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቃዊ ብርሃንካ እንቅጥቀጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረጽ ኣብነት ምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረ በለለይ እብል ኣለኹ ይዘኒ ወይ ዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ኣሜን ቃለ ሕይወት ይስማዓልና ኣሜን ወንጽሕቲ ድንግል ፍረወይና ሓብትና ጥዕመ ክረኸውን
الراي ملو هابتنا ملو أونسه تدنجل الراي كما يوعلكم كلكم لا المسكين ونصح دنقل نبارخي يتقلطب صلال ردئتكي زرقحي نتاب حلنا يكم معبل قامت الكفاء حسابات كاباير حقيو نتا حممت نفسي بخنتنت أزيها لو تطفي والله داو صلوتن نقاحنا بقسيا مخنيات نسخي كالتن محرات تلمن عليتن عدن يخي عدن من هيوت قسين أملاخين ويتا يسوس كريستوس تسبع يخي على هوت يسمع لنا وويتا بزالي في زيانعة حبتنا تمنيت እሺ ከመይ ምስኹም እግዚአብሔር መስ ጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ መግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩላ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነናን ትዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ ምሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታይ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረኒ ንነፍሰይ ኣድሕናን ናብልኩ እፅሊ ኣለኹ ኦ ጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን ንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምፃእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም እትነብር ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴ ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ኣሜን ልኡል ጎይታ ባዕካ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ፀፅባ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ዘንቱ ኣሜን አሜን ቃለ ህይወት ይስማዕ ለና ዶክተር ጽጋብ ቅዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይሞት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንሰኣ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣብ ተቐመጠ ኣብ ሕያዋንን ሞዋታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን ንመንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ስሉስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጥበልና ኦ ጎይታ አበሳና ይቅርበልና ኦ ጎይታ ንሁማት ዝኻብ ፀሓዮም ሞመንት ትቅዱስ ስም ካልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ነሕዋትና ንሓትና ካነብሶም ዓርፍ ኦ ካብ ኃጢአት ንጹስኾንካ ጎይታ መሐረኒ ኦ ካብ ኃጢአት ዝቆ ጎይታ ርአና ድማና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባረኸና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምጽእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደልኒ በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣውሳና እንደገና ክፋድሕንና እምበረ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ክድንግል ኢኺ ብስጋኽ እውን ድንግል ኢኻ ደ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ
مسخي كاب أنس برغتي غفرة كرسخم برغم تسقى جابير مسخي وبسط دس والكي حتيتنا وصريلنا نفت ودغيس كرسوس منتانا محرت لمن لنا أمين. الهوت يسمع لنا حبتنا هوت እሺ ቴንክ ዩ አባና ከመምሲኹም ኩልኹም እግዚአብሔር ይመስገን ምስጋና ንቅድስቲ ድንግል ማርያም ኦ ቅድስቲ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት አምላኽ አደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢኣትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎት ኣዕርገልና ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢኣት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስቲ ድንግል ማርያም ወላዲት አምላኽ نزرئي سب انتي أمالاديت ناب ودخي إيسوس كريستوس حدقت حاتياتنا كتسقنا لنا لمن لنا وقيت حق نقست دنقل سلام نبلكي وانا أماني الأملاخ نزولت كلنا خرعات زرقنا سلامتان نقربالكي ودنقل بقويتنا إيسوس كريستوس دي تأمنت أمالاديت حاتياتنا انتي كحرقلنا ذكرنا الهوت يسمع لنا آمين حبتنا الأولى مئة وصلت هيمنة ምእታዊ ጸሎተ ሃይማኖት ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ዝኾንኪ ኦ ቅድስቲ ድንግል ወላዲት አምላኽ መድኃኒ ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ኸዓ ንነፍስና ስለ ዘድሓነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃናት ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነፍሲ ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ بارخنا آمين آمين الهوت يسمع لنا حبتنا رزنت صلوة هيمانوت هيمانوت صلوت كله بزحازي سماين مدرن زرقن زيرن بسفتري بحادة اكزابيه رعبنا آمين بحادة قويتا بإيس كريستوس عالم كي تفتري مسؤول اللو بزخوني والد آب وهدون آمين كبرهان استرخ ببرهان كبحكيني أملاق استرخ بأملاق استوال دنبر فطور زي كوني بملكوتو مسأب معرز خوني كله استفتري زي كوغنا أبز مدري زلو يخون ويساب سماي زلو منو استفتري البون من تانا من سب من دحنتنا كاب سمايات وردي بمنفس قدوس كاب قدس دنجل مريم سقالة بسي سب كوين دما بزبن بنتناوي بيلاطوس من تانا تسالي حمامي مكرامس كال تقبلي موتي تقبري ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታን ተፈሊተንስአ ብክብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማኑ ኣቦ ተቐመጠ ከም ብሓድሽ ንሕያዋንን ንሞታንን ክፈርድ ብክብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝተሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተነግረ እዩ ልዕሊ ኩሉ ብዝኾነት ናይ ሃዋርያ ጉባኤ لعل كله ناي حواريا قبائي بزخونت بحانت قدست بيت كريستيان نأمن نحدقات حاتيات بحانت تنقاتو نأمن تنساي موتان نزل عالم زمتيه والتصفى نقبر أمين الهوت يسمع لنا أمين وقويتا صلتنا سميعها حاتياتنا حدا قلنا كريالايسون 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 كريالايسون
Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison, krialaison. Krialaison, krialaison. Krialaison, krialaison. ቅዱስ ሀብትና ሙሉ ቅዱስ እግዚአብሔር ጌታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ንኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ወጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳናኹም ምክንያት ኣብ ግዜ ሽግርና ጭንቀትናን ብዘይካኻ ረዳኢ የብልናን ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ቅሬታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ክሁድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ ኣብ ልዕልና ዝስማ ቅዱስ ስምካ ኢልካ ኦጎይታ የቕረበለና ኦጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ኣይኹን አሜን ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበረሰታነ ምሕረትከ አምላክነ ዋኮበከ ማበረሰታነ በከመ ጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚልና ክንጽልይ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣምሳና ንድገልና ኣብ ክፉእ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ እውን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኹም ተጸጋ እግዚኣብሔር ምሳኺ እየ ውስቲ ደስ በልቲ ኃጢአትና ሰሪየልና ነፍት ወድኽ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባርኹም ብቓል ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ትቅዱስን ካኢልካ ተዓረቐና ንክደገልና ወኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይተሃበና ኣብዛ ናይ ልቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ነፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ናይ ሰላም መልኣክ ኣለእኸልና ብፀጋ ምርራያን መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይትና ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕረኻ ምስ ዝኾነ ዋግበት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጂ ንዘለዓለም ዓለምን ኣሜን ድሕሪ ነብሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ጎይታ መሓረና ምሕረትካውን ኣብዝሓልና ወኣብ ነብሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይ ምድርን ብክብረት ትሰደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ሰናያት ተመላእኻን ርሕሩሕነቶም ኣነ ዝቐደማዮም ሓጢኣተኛታት ትምሕር ንሓጥብ ንስኻ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ጽበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ወጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማናና ትቐበል ሂወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትና ነንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘንን ስቅያት ብርድኣና ብህልውናም ቅንዕቆ ብቅዱሳን መላእክቲ ክሓልወና ናብ ውህደት እምነት ከነመርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ኣድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን ኦ ጎይታ ብቕዓት ግበረድና ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቓድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣመሳና እንደገና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ኦ እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ
السغي كاو أنس برغتي خي فركر سغم برغي قوم لتسقى ديابير مساقي أوف السهت دسبلكي حتياتنا أكثر يلنا نفتور دخي يسكرسس منتانا محرات لمن لنا آمين آمين قال هيوت يسمع لنا بير نز قدس بيت خريستيان تهبو ناي سولس ولا تسركن كمون تمرت هايمانة عبون جزيكمن صراحكمن أو هاهيتكم بتبعاتن بعنك عدوان تكاتات الوزل لهم قدس بيت خريستيان سيتساعدكان أسبت هتان يخفلكم تبل نقول لهم بس ساعات زي أبسببا أبسقم أبشقر نزلوا رهوا سلام كسانت عرفتي هبهم أبيت ما أسرت نزلوا مصحرا يفتر لهم بموت سقان استفالينا جنت من قصة سميات يوارسهم أمرير حزن نزلهم قاعدة بس قدسان يدبسكم نقول لهنا ها لولا بهري فتارينا أملاك قدسان زستوعل أمره يبو مودعتنا يسبق لنا نلومي كم فقد إجزابير نريو هيمانة عبو معرف شمونته إيو إذا معرف شمونته كمزي أب سليدا وين أب سكرين نريو زلنا نهواريات ريد إيز نبرة آتيفوس زبهال برانتيا تبهلا بتسميلو جزية نهاجر قسطنطينية لك أباسات زنبرة إيو دحري تمرته بعد نايقويتانا مدحنا نيس كريستوس ناي هواريات مرترينا كم ناي هواريات نمجمر يزرعنا أبز حلف جزينا ناي قدوس هنريوس زبهال ناي إدوم هاجر إدوم إبسكوبوس نبرة يبل هجها قدوس آتيفوس سيلو أب ناي هواريات ود مزمور زنبرة بيت زنبر وزمن قدميا جزية قدم تختل تسرع زلو ني مذكارو خطعمنا من انت دحري هنريوس تتقش زلو أبوتاتنا هواريات هلو دحر أبوتاتنا هواريات ني هواريات رد زنبرة هنريوس إلنا هجي خلايك أنا هواريات رد زنبرة آتيفوس ناي برانتيا تبهيلا أبتسميلو جزية ناي هاجر قسطنطينية لك أباسات زنبرة كم زباليل أبت درسانو بزعبا لدت كريستوس قويتانا قدم زمانات زنبرة كنستو لومي كم لدت سب تولدين أبونا أبي ملاك سلام وانجيل لوكاس معراف كلتا قزري 10-3-10-4 بحسبالو 10-4 حبتنا الأولى إبراويان كلتا 10 وانجيل لوكاس معراف كلتا قزري 10-3-10-4 بزحات سراوي السماي دما بدنقت مسمى الآخ تسأمديرهم كبرنا أملاخ أبلعلي سلام كأ أمدري أمان قلتم سمرت أملاخ زلوهم سبات النابلو نأملاخ أمسقنو هوت يسمع لنا حبتنا الأولى بايبل دي خود صابنا هو عرش إبراويان معراف كلتا وزر 10 هاي كحجزك كده الأولى حبتي بايبل دي عبد نوت أعتقد هنا سينيا الرأي كلايك أزمة تخبك كده حنت دالي خصنحي إبراويان كل 10 تقولهم أنتوا كلون بو زخانة نبوزحات ولود ناب كبري نأتوهم نتر رأس مدحانهم بسكيات كفلسم تقبؤوي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ቁጽሪ 2 ሓብትና ረዘነት መዝሙር 9
مزمور 9 قصر 2 حبتنا معزا قدسان مزمور 93 قصر 2 حبتنا مولو ملكياس 5:2 حبتنا 8 عبراويان 10:3 حبتنا الأولى فيليبي 2:5-8 هراي حبتنا رزنت انت اعتبل قصر 2 اتخابابو تولد قال እግዚአብሔር مسابون منفس ቅዱስን ማዕረኽ ንሱ ካብ መለኮቱ ከይጎደለ ብፍቃዱ ትሕትሉ መልክዕ ባርያ በሙሳድ ሰብ ኮነ መዝሙር ዳዊት ምዕራፍ 9 ቁጥር 2 ኣኽራንን ከይተወልደ ምድርን ዓለምን ከይፈጠርካ እረ ንስኻ ካብ ዘለዓለም ንዘለዓለም ኣምላኽ ኢኻ ቃለ ሕይወት የስማዓልና አሜን هراي معزا قدسان نباخي هراي مزمور داويت 93 قصر 2 زفانكا كاب ጥንቲ ጽኑዕ እዩ ንስኻ ካብ ዘለዓለም ኢኻ አሜን ቃለ ሕይወት የስማዓልና አሜን حبتنا الأولى اوكي فيليبين معرف كلتا قصة قطر 5 هذا سكا اغريتها قدمي خلو تدالي خصنا احنا حبتنا مولو هراي مكياس معرف 5 قصر 2 كناخي يتأمخل أشحات يهودا زنأسكي بيتلهم إفراتا እትምጽኡ ካብ ጥንቲ ካብ ዘለዓለም ዝኾነ ኣብ እስራኤል ገዛኢ ዝኸውን ካባኺ ክወፀለ እዩ ቃለ ሕይወት የስማዓልና حبتنا تمنيت እሺ ዕብራውያን 13 ቁጥር 8 ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለምን ንሱ እዩ ቃለ ሕይወት የስማዓልና مالن لو من نزل العالم سبق قال هو يسمع لنا هري حبتنا الأولى ناتي فيليبين معرف كلتا سكاب قطر هذا سكا 5 ده كاب شو كاب 5 صار شو ما انت 5 كأتي أب كريستوس يسوع زنبرة حسب أبخاتكم يهلكم نسو بملأخ أملاخ كنسو نتم معرى أملاخ مخانو كم من نزع أيون ملكع بارع ويس رئيسي حسيرو سبون مسيلو بنبرتو كم سب قينو ترخبه رئيسو كسع موت أتهيتو كسع موت أم مسكال أقادة تعززه قال هو يسمع لنا قطري 3 أبونا بملاك السلام وانجيل يوحنس معرف حدخ أب حدخ سب 10:4 حبتنا رزنت وانجيل لوقاس معرف 24:39 معزا قدسان ملخت يوحنس قدامي كاب حدخ سب 3 أبونا قصر 3 أتاسب اتسقا زي نبورو سب زخونا قال مئنتخا سقا توهد بملوكوتو زي دهسس مئنتخا تدهسس أتاسب ات بملوكوتو تنت زي بلو فزم سقا لبس وانجيل يوحنس معرف حده كاب قطر حده كساب 10:4 قال بمجمرتا نبره اتقال دما أب أملاخ نبره اتقالون أملاخ نبره إذا بمجمرتا أب أملاخ نبره بو كل كونه كابت زخونه زبلد ما بزي بو زخونه يلبون هوات أبو نبرت تايوات كأبرهان سب نبرت برهان وناب سلمات يبره سلمات جنا أي حزون يوحنس زمو سب أي كاب أملاخ تل إخوتن سه كلهم بو ناب امنات من تغبصحو بزعبا برهان كمسكر نسون مسكر مسه
بزعبا برهان دا أخ مسكر متصنبر نسس برهان أي نبرن النفس وكف سب زبره برهان حقنا بعالم يمتص نبره أب عالم نبره عالمون بؤخنت عالم جناي فلت أتن نابتهم ناتو متص تمناتو أي تقبلون نتهم تقبلوا وزبلوا كلهم بسمون زعمنا جنا ولد أملاك خونو مسل هابهم نساتهم كاب أملاك مبر كاب دم ويكاب فقاس سجا ويكاب فقاس سب أي زي تولدوا إيام اتقال سجا كونه سجان حق الملئ وخا أبانا حدره كبرته دما كم كبرنا يتحده ودي نبؤ رأنا على هو يسمع لنا عبتنا رزنت እሺ ሉቃስ 24 ቁጥሪ 39 ኣነ ባዕለይ ምዃነይ ኣእዳወይን ኣጋረይን ረኣዩ ከምዚ ንኣይ ዘለኒ እትርእይዎ ዘለኹም ንመንፈሲ ስጋን ዓፅምን የብሉን እሞ ኣረማሲስኩም ረኣዩኒ على هوت يسمع لنا ኣሜን الرأي مع ذاك قدسان أنا دقتنا يبون عندي حزام وإنجيل يوحنس كاب حدث كاب حدث كعب ثلاثة قداميت ملغتي يوحنس بالله قداميت ملغتي يوحنس كاب حدث ساب ثلاثة كم تنا يبون مسيلة هندا هذا عينك حقك قداميت ملغتي يوحنس يا وإنجيل أنت ملغت ناتك ملغتيا وإنجيل ناتي وإنجيل ده ملغتي يوحنس سلسة ملغت دي زلة تقدميت ملغتي قداميت أوكي دحري يهودا خيدن دحري تكسكي نم ودات تكسكي هذا كاب حادث كاب ثلاثة إتي كاب مجمرتها زنبرة نحنا سمعنايو صبوا الله دوبنا هو صبال إتي كاب مجمرتها زنبرة نحنا سمعنايو إتي بعينتنا زرعنايو إتي زتأمتنايو أعداوناون زرمسسو بزعبا إتي قال هيوت دما تقلت نتا مس أبو زنبرت نعانا خا التقلت نايزل علم هيوت رئينا يا إنامو نمسكر ننقركم علنا نسخاتكم دما مسانا حبرت من انت كهلوكم إلنا إتي زرعنايو سمعنايو نعخاتكم ننقرو علنا حبرتناون مس أبون مس ودو إيسوس كريستوس إيو أمين على هوت يسمع لنا أمين قصر 4 حبتنا ملو قدامي تيموثاوس معرف 3 كاب 10 قصر 16 حبتنا 8 رومي 1 3 قصر 4 أتزير زنبرة سجى لبسه أتزيل الوقت زنبرة بزلوقت سجى تدهسسه نسجى دما زي الوقت جبروت هاي حبت نعمله صار حيث دعنا ثانية ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ቁጽሪ 16 ብሓቂ እቲ ምስጢር ኣምልኾ ዓብዪ እዩ ንሱ እቲ ብስጋ እተገልጸ ብመንፈስ ጸደቐ ንመላእኽቲ ተረኣየ ኣብ ኣሕዛብ ተሰብከ ኣብ ዓለም ተኣምነ ናብ ክብሪ ዓረገ على هوت يسمع لنا حبتنا تمنيت رومي ملأخت رومي معرف حادة قطر 3 بزعبا ودو بسقا خاب زرق داويت التولده على هوت يسمع لنا قصر 5 حبتنا فروينيز تعمك انت خينو وانجيل لوقاس معرف حادة كاب 4 كاب 54 كساب 55 حبتنا هوت وانجيل لوقاس معرف كلتا كاب 6 كساب 7 أبونا بملاك سلام كالاي كورنثوس 8 9 أبيت لوي حادرة
اتن سماي بدمنا زتقللو بچرقت تتقلله اتن قوس نقستات ام مبلع مال تولده راي حبتنا فرويني تعمل كدي ميتي خزل لخت سمعنا انت اللي حبتنا فرويني راي سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 54 55 ከምቲ ነቦታትና ንአብርሃምን ንዘርኡን ዝነገሮም ክሳዕ ዘለዓለም ምሕረቱን እናዘከረ ንእስራኤል ባሪኡ ተቀበሎ ቃለ ሕይወት የስማዓልና ሀብትና ሕይወት እሺ ኮነድ አሚን ምዕራፍ ሉቃስ አሚን ያ ሉቃስ ምዕራፍ 2:6-7 ኮነ ድማ ኣብኡ ከለኹ ግዜ ሕርሳ በፅሐ በኽሪ ወዳ ወለደት ብዓለባውን ጠቕለለቶ ኣብቲ ማሕደረ ኣጋይሽ ስፍራ ስለዝነበሮም ድማ ኣብ መብልዒ ማል ኣደቀሰቶ ቃለ ሕይወት የስማዓልና ኣቦና ብመላእክተ ሰላም ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 8:9 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ንስኻትኩም በቲ ድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክንሱስ ምእንታኹም ደኸየ ቃለ ሕይወት የስማዓልና ምዕራፍ 8 ከም ዝንሪኦ ዘለና 5 ጥቕስታት እዩ ዘለዋ ናብ መዝሙር ክንከይድ ኢና ከም ፈቃድ እግዚኣብሔር ኣብ ዝሓለፈ ግዜና ናይ ምዕራፍ 7 ግዜ ኣኺልና ዘየስተንተናዮ ስለዝነበረ ምናልባት ኣው ብኣሞይ ግዜ ዘይረኸብኩም እንተሊኹም እውን ከም ፈቃድ ኣምላኽ ክንጥቀመሉ ኢና ሕጂ ግን ከም ፈቃድ ኣምላኽ መዝሙር ዝተዳለኹም እንተለኹም ክበለኩም راين مزمور استدالنا حسب دي اللي تدالي لهم صبيتني حين بربنا الراي اسكري حبتنا مع ذاك قدسان قالوا استدلوان تلو عدل كبوم تبلالا تدالنا انتلينا الراي كسل مع ذاك قدسان الراي كبر المستانا المتاني أدمكم بسم أبون والدين قدسين ሓደ ኣምላኽ ኣሜን ኦ ክብሪ ዝግባኣካ ክብሪ ኦ ስብሓት ዝግባኣካ ስብሓት ካብ ማዓሙቕ ልብና ንስዋኣልካ ምስጋና ዝብል መዝሙር እግዚአብሔር ይደግፈኒ ኣሜን ኦ ክብሪ ዝግባኣካ ክብሪ ኦ ስብሓት ዝግባኣካ ስብሓት ካብ ማዓሙቕ ልብና نسوالك مسكانا كم عمق لبنا نسوالك مسكانا بقارتني ما يملخو معمل بتعوم زماري نعال عبل كلنا دقخا نوج كبرخا اتزهب كالناس نغربو نعاها اتزهب كالناس نغربو نعاها او كبري زقباك كبري او سبحات زقباك سبحات كم عمق لبنا نسوالك مسكانا كم عمق لبنا نسوالك مسكانا بدنا مسنكو كبرو علينا انتم زس مروخا انه تسليفنا منفسنا يسور صومنا افليتكا وعنا ينتقبو نتتعم سمكا
طوعناي نتقبو نتطعم سمكا أو كبري زقباكا كبري أو سبحات زقباكا سبحات كم عامق لبنا نسوالك مسكانا كم عامق لبنا نسوالك مسكانا نعخازبك اقوات زيكوني لساناي كلهنا سبحون دابلي هل نبلو يلن نسيو عقمنا مسواتي لبنا سبرو قويتانا مسواتي لبنا تقبل مسكانا أو كبري زقباكا كبري أو سبحات زقباكا سبحات كم عامق لبنا نسوالك مسكانا كم عامق لبنا نسوالك مسكانا كبر المسكانا نمداني ألم يغني اللي أبونا امين امين قال هو يسمع لنا كل زمن كتزمر اللغة تقلقل لي أنبركي بدك تحقوسي آمين قال هو يسمع لنا او كبري زقباكا كبري او سبحات زقباكا سبحات كم عمق لبنا نسوى الكا مسقانا كم عمق لبنا نسوى الكا مسقانا سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን دقيمة نحبتنا مع ቅዱሳን زماري ملاእኽቲ يسمعلنا تم سمعناون زماري ملاእኽቲ يسمعنا هراي مزمورنا مسقال እግዚአብሔር مزمورنا ኣብ ቃል እግዚአብሔር እንታይ ይብል كم فقد እግዚአብሔር بحبرت كنرينا هراي او كبري زقباكا او كبري زقباكا خبري او سبحات زقباكا سبحات كم عمق لبنا نسوالك مسقانا هراي كل جزية بيت ክርስቲያንና تقربوا أقلقلوت كله قداسيو سبحاتاتو داسيو كله نجر مسرتو مصحف قدوس إيو كنبل كلنا سلازي مصحف قدوس مخانو خم يقرنا إننا نريو أو كبري زقباكا خبري أبونا إبراويان 13:15 الهوت يسمع لنا እምበኣርስ ብኡኡ ንኣምላኽ ኩሉ ሳዕ መስዋእቲ ምስጋና ማለት ንስሙ ዝኣመና ፍረ ከነፍሪ ነቕርብ آمين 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 سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣሜን راي ካልኦት أب رأي يوحنس معرف حمشة قصري 11-12 كساب 14 يزغزل رأيه دما أبزوريات زفان ثم 4 إنسان ثم شماغليتاتن كم دمس بزحات ملاأخ تسمعه قصرهم دما آلاف جزية آلاف أشاح جزية وناشاحيو عاو بزبالة دمس خابلو اتتحار دقنشل نسو سلطانن هابتن طبابن حايلن كبرن جرمان وداسين كوسد بغوعيو أب سماين أب مدرن أب تحت مدرن أب بحرن زلو فطور أباتاتهم زلو زبلو خلون برخت كبرن جرمان سلطانن نزل عالم نتا أبزفان تقميتو زلون نتقنشلن يخون كبلو سماعكو نتوم 4 انسسا آمين بولو نتوم شماغليتاتون فقميلوم سجدو سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን حبتنا ቀዳማይ
تيموثيوس 4 قصر 4 5 سديدة هلنا الله قدامي تيموثيوس 4 قصر 4 5 هراي زوصاهما تنببلنا تخوليهم خنببا بونا هراي رزنت حبتنا قدامي تيموثيوس معرف 4 قصري 4 5 بحنس الله እቲ ፍጥረት ኣምላኽ ብዘሎ ጽቡቕ እዩ እሞ ብምስጋና እንተ ተቐበልካዮ በቲ ቃል ኣምላኽ ጸሎትን ዝቕደስ ስለ ዝኾነ ገለ እኳ ዝድርበ የብሉን ቃል ህይወት ይስማዓልና ቃል ህይወት ይስማዓልና ጊደና ሓብትና ብስም ኩሎም ተኸታተልትን ሰማዕትን هراي ካልኦት ክብሪ ዝግባእካ ክብሪ سبحات زقباكا سبحات أما عمق لبنا نسوالكا مسقانا توم ملاختي كم زخب لخلو توم كالوت كانتا يبلنيروم آمين ويقبا يبلنيروم هذي أم نفس وكف أقلقلوتنا آمين تبلو بقدس بيت خريستيان እግዚአብሔር ንቤተ ክርስቲያን በዞም መላእክት ገይሩ ትምህርቲ ምሂርዋዩ ማለት እዩ حراي ካልኦት بمرقفة ولا sorry حراي أنا دي مزمور صعن حمشتك قدر حدا نمسكنك وأملاخ نمسكنك لنا سمك أربعيو سبنت أمراتك يزانتو آمين قال هو يسمع لنا ترى حسحبتنا مقع سلام ما تخي آمين قاعد حتى እግዚአብሔር መስገን ልበ አምላኽ ዳዊት ነቲ ሁሉ ነገር ስለዝተረደአ ከምዚ ሓብትና ትርሓስ ከተም በልና ዝፀንሐት ከምኡ እንዳበለና ኣምላኽ የመስግኖ ነይሩ حراي መዝሙር ዳዊት ካልኦት ተዳለኹም ተለኹም أنا الله sorry حراي እሺ ካልሰባለ ዲው ከሊፎኩም ከከውና በና لاني امساخ تدهاني راح انت أنا لولا حراي تدهاني كتم هيوتا هو تعبتك أنا زلاتنها أب قدامي زينة معرف 16 إسران 3 إسران 4 كل مدرين إزقابي هرزمرو كم معلتي مدحانو أبسرو أب أملاخ أب مأكل أحزاب كبرتو أب كلهم حزبتات تأمراتو نقرو قال هيوت يسمع لنا هراي حبتنا الأولى هراي ناتي تاني رومي 10 معرف 10 وطرح هذا أمبارس أحواتي نسقاهم هيوان قدسان نعملخ به زبلون مسواتي جيركم تقربوا بمحرة أملاخ أمعدكم اللهو الزماليت التي ناي أمر منفساوي أقول قلتكم إيو قال هيوت يسمع لنا آمين እግዚአብሔር መስገን ይሰፍሕ አሎት መዝሙርና ምክንያቱ ኣብዚ ሓብትና ልኡላ ዘንበበትልና ሲ እቲ ነቕርበሉ ሲ ነዚ ስጋና ንስጋሁም ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብል መስዋዕት ገይርኩም ከተቕርብዎ እዩ ምክንያቱ ንዓናስ ምስቲ ኩሉ ድኻምና ምስቲ ኩሉ ሓጢኣትና ምስቲ ኩሉ ኣበሳና محضر منفس قدس يوم سخاتكم بيت مقدس منفس قدس يوم أنتم تابوتوا لمنفس قدس لنا مالت سلازي نسقاهم يلو نزي سقاناسي هياون قدسن نعملاخ بهزبل مسوعات غيركم كتقربوا له محسانا كمال له خويلو قال هو يسمع لنا إذا كان عمق لبنا نسوال قال لنا مسقانا تبل حانت نجار ذكر أبونا قدس أبونا شنودا سالساي أبتي كاب عميق زبل مزمور داوود صحفوه زترجموه ترجمه مالوت مصحف نتحانت معرف ملئت مصحف غيرهم ترجمه مالو انتي لا تجمر وإግዚአብሔር كاب عميق نبخا وخو
ጎይታዬ ድምፀይ ይስማዕ ኣእዛንካ ናብ ድምፂ ምህልላይ የቕልባ ነዛ ኦ እግዚኣብሔር ካብ ዓሚቕ ናባኻ ኣወለኹ ትብል ቃል ካብ ዓሚቕ ሓጢኣተይ ካብ ዓሚቕ ድኻመይ ካብ ዓሚቕ ፀገመይ ካብ ዓሚቕ ፀጋይ ካብ ዓሚቕ እንዳበሉ ኣስፊሖም ገሊፆም እሞ ዳቤር መስገን ኣብ መወዳእታ ከዓ ሓብትና ልኡላ እቲ ነቕርበሉ ምስጋናስ እቲ ነቕርበሉ መስዋዕትሲ ንስጋኹም ቅዱስን ህያውን ንኣምላኽ ባህ ዘብል ንሓዘን ፅቡቅ ጌርና ንስጋኹም ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብል መስዋዕቲ ጌርኩም ከተቕርብሉ ብምሕረት ኣምላኽ ምሕፀነኩም ኣለኹ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ንሎሚ ሕፅር ዝበለ ብዛዕባ ልደት ጎይታ ሕፅር ዝበለ ግን ውሱንን ዓሚቑን ዝኾነ ቅዱስ ኣጢፎስ ረድኢ ናይ ሃዋርያት ኣብ ምንታይ ኣተኲሩ እዩ ነቲ መግለፂ ሂብዎ ዘሎ ብዛዕባ ልደት ክርስቶስ ጎይታና ቅድሚ ዘመናት ዝነበረ ክንሱ ሎሚ ከም ልደት ሰብ ተወልደ ብዛዕባ ልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ካብቲ ክንሰምዖ ፀናሕና ክንሪኦ ፀናሕና ከዓ ዘለኣለማዊ ኣምላኽ መጀመርታ መወዳእታን ዘይብሉ ኣምላኽ ግን ከም ታራ ሰብ ኣብ መብልዕ ማል ከም ዝተወልደ ኢና ከነንብብ ኣምሲና እሞ ካብዚ ሎሚ ዘንበብናዮ እዛ ኣስተንቲነ ንብሎ ከምኡውን ብተወሳኺ ኣብ ዝሓለፈ ናይ ኣስተንትኖ ግዜ ስለ ዘይነበረና ሰዓት ስለ ዝኣኸለ ኣብ ናይ ዝሓለፈ እንተለውን ክንሪኦ ኢና እሞ ናብ ጉባኤ መሓላልፍ ኣለኹ ቶም ቅዱሳን ክሽግሮም ከሎ ክፅግሞም ከሎ ምእንቲ ከመስግኑን ብሓጎስ ክቕበልዎን ብኣንጻሩ ከዓ ምእንቲ ከየማሩርን ከይሕለሉን ብዛዕባ ጎይታ ካብ ልደት እዮም ዝጅምሩ ኣነ ዝፀጊምኒ ዝግባኣኒ ድኹም ሰብ የስኻ ግን ኣምላኽ ኣማለኽቲ ኩሉ ዝሓስካ ክንስኻስ ከም ደቂ ድኻታት ኣብ መብልዕ ማል ተወሊድካ እዩ ምናልባት ካብዚ ናይ ሎሚ ዘንበብናዮ እንድሕር ዘኪርናዮ እታ ናይ መወዳእታ ጥቕስና ኣቦና ብመልኣከ ሰላም ዘንበብዋ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 8 ቁፅሪ 9 እንታይ እያ ትብል ንስኻትኩም ብድኽነቱ ምእንቲ ክትህብትሙሲ ሃብታም ክንሱ ምእንታኻትኩም ደኸየ ኣትብል ንስኻትኩም ብድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ከይደኸየ ኣብኡ ከሎ ሃብታማት ክገብረና ክእል እዩ ግን ፍትሓዊ ኣምላኽ እዩ ጎይታናን ፀጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ንስኻትኩም ብድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክንሱ ምእንታኻትኩም ደኸየ ኣትብል ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቅድስት ቤተ ክርስቲያን ነዛ ኣስተንትኖ እዚ ኩሉ ግዜ ኣብ ኣገልግሎት እፎ ቤተ ነዳይ ሃደረ ከመ ምስኪን እምሰማያት ወረደ ላዕሊሃ ወተወልደ እምኔሃ እንዳበልያ ተዝክሮ እፎ ቤተ ነዳይ ሃደረ ከመ ምስኪን ከም ደቂ ድኻታት ከም ደቂ ዘኽታማት ሲ ከመይ ገይሩ እዩ ኣብ ገዛ ድኻታት ዝሓደረ ዝብል ኣስተንትኖ እፎ ቤተ ነዳይ ሃደረ ከመ ምስኪን እምሰማያት ወረደ ላዕሌሃ ፈቲዎ ስነዚኣ ወተወልደ እምኔሃ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ፀጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትፈልጡ ኢኹም እሞ ንስኻትኩም በቲ ድኽነቱ ምእንቲ ክትህብትሙ ሃብታም ክንሱ ምእንታኻትኩም ደኸየ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ናይ በራንጥያ ሊቀ ጳጳሳት ዝነበረ ቅዱስ ኣጢፎስ ከዓ ነዚ ብዛዕባ ልደት ጎይታ እዩ ኣስተንቲኑ ማለት እዩ
ልደት ጎይታ ከተስተንትን ኮለኸአ ዘለዓለማዊ አምላኽነቱን ፍጹም ተሰጋውነቱን ተበጃውነቱን ይገልጽ ማለት ይሕራይ ናይ ጉባኤት ጊዜ ካብዝ ሎሚ ወይ ናይ ዝሓለፈ ዘስተንተናዮ ወይ ከዓ ዘይበረሃልና ሕቶ እንተሎ ካብ ናይ ሎሚ እግዚአብሔር ባዕሉ ትእምርቲ ክህበኩም እዩ እንሆ ድንግል ክትወልድ ከተንስ ወድውን ክትወልድ ያ ስሙ ከዓ አማኑኤል ክትብሎ እያ ዝብል ዝነበረ ትንቢት እታ መጀመርያ ጥቕስና ናይ ሎሚ አቦና ብመላከ ሰላም ዘንበብዋ ሉቃስ 2:13-14 ኩሉ ግዜ እንተዘኪርኩም ኣብ ቅዳሴ ኩሉ አገልግሎትና ዘይትስገር እያ ማለት እዩ ስብሃት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ስምረቱ ለሰብ እቶም መላእኽት መብልዕ ማል ክብሪ ንእግዚአብሔር ኣብ ኣርያም ሰላም ድማ ምድሪ ኣብ መንጎቶም ስምረት ኣምላኽ ዘለዎ እንዳበሉ ከመስግኑ ምስ ረኣይዎም እዮም እቶም ጓሶትኹን እቶም ሰብኣ ሰገል ኣምላኽ ወዲ ኣምላኽ ምዃኑ ክፈልጡ ዝኽኣሉ ከም ሕፃን ከም ደቂ ድኻታት ኣብ ሕፃን ከም ኣምላኽነቱ ከዓ ብመላእኽት እናተመስገነ ከሎ ኣብቲ መብልዕ ማል ማለት ሕራይ ካብዚ ናይ ሎሚ እዛ ኣስተንቲነን ንብሎ እንተሎ ወይ ሕቶ እንተለና الرأي زستنتنايو وي أبز صنحنايو حتى وي ريتون دحر زي بلنا نابت زغزل معرفت الشعات نسجر معرفت الشعات كفلي حدا قصري حدا ردي هواريات زنبره ናይ ሃገር ስፍት ኤጲስቆጶስ አርክዎስ ከም ዝበለ ስፍት ኣብ ሸነኽ ምዕራብ እያ ትርከብ ናብ እስክንድርዮስ ናብ ዝለኣኾ መልእኽቱ ከም ዝበለ ናይ ሃዋርያት ጉባኤ ዝኾነት ሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ብሓቂ ሓጎሳ ዝተፈጸመ በታ ዕለት እሞ በዓል ትንሣኤ ብዕለተ እሁድ ክኸውን ይግባእ ንኹሉ ኣብ ናይ ዘለዓለም ህይወት ስሙ ዘጽንዐ ንኹሉ ፍጥረት ትንሣኤን ንዘይሓልፍ ተስፋ መንግስተ ሰማያትን ዝእመን ዘጽንዐውን እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ምዕራፍ 9 ከም ዝሰምዖ ዘለና ወይ ንሪኦ ዘለና ናይ ስፍት እትበሃል ሃገር ኤጲስቆጶስ ዝነበረ ረዳ ሃዋርያት አርክዎስ ዝተባህለ ናብ መን ዝለኣኾ ኢሉ ናብ ለእስክንድሮስ ኣብ ዝለኣኾ መልእኽቱ ከም ዝበለ ናይ ሃዋርያት ጉባኤ ዝኾነት ሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ብሓቂ ሓጎሳ ዝተፈጸመ በታ ዕለት እቲኣ እሞ በዓል ትንሣኤ ብዕለተ እሁድ ክኸውን ይግባእ ንኹሉ ኣብ ናይ ዘለዓለም ህይወት ስሙ ዘጽንዐ ንኹሉ ፍጥረት
نخلو مستيرة تنسعين نزي حلف تسفى منقسة سمايات زئمنن زصنعون مزمور داويد 117 قصري 24 28 أبونا بملاك سلام وانجيل يوحنس معرف 10 كاب حدك ساب 23 حبتنا رزنت مزمور داويد 118 كاب قصري 24 كساب 28 إتا እግዚአብሔር ዝገበራ መዓልቲ እዚኣ እያ በኣ ንተሓጎስን ባህ ይበለናን ወእግዚአብሔር አድሕን ኮታ አታ እግዚአብሔር አሰልጥን ኮታ እቲ ብስም እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ካብ ቤት እግዚአብሔር ንባረኸኩም ኣሎና እግዚአብሔር አምላኽ እዩ ንሱውን አብረሃልና ነቲ መስዋዕቲ በዓል ዓመት ክሳዕ ቅርንቲ መሰውኢ بجمد أسرو نسخة أملاخي إخا أمسجنك وأملاخي لعلب بلكا اللخو الهوت يسمع لنا بنا كل جزء أبناء قداس يبتنسعي ذات إلت نتجبر إجزابير نتفسح ونتحسباتي أوجزيو أدهنسو نابلت بيت خريستيان تزمرز مزمور زي مالتي حراي حبتنا رزنت وانجيل يوحنس معرف عسرا خاب حد عسران سلستن بتا قداميتي معالتي سومون جنا مريم وانجيلاويت ناي جنا تلمات كله انجيها نبت مقابر مزد نتي امني كاب اف مقابر تفنكيلو رأيتو سلازي نسا قويا نب سمعونن بيتروسن نبتي يسوس زفقروم كالق ود مزمور متيا نقويتانا كاب مقابر وسيدومو أبي كم زنبرو أي فلتن بلتهم بيتروسن اتحادي ود مزمورن كا وطو نفت مقابر ون كدو كلتي يوم بحنساب قوية يومو اتحادي دو اتحادي ود مزمور نبيتروس قدمو أبتي مقابر ون قدمي وبتحي دنينو انت تأمتي أبو مغانز رأي جناخي أي أتون شعو سمعونن بيتروسن ددحري أموتو نفت مقابر أتو نتي مغانزون تنبيرو رأيو اتي أبرو أسو زنابري مقرميان كابينو تتقليلو نبري أمو انبر نستي مغانز أي نبرن شعو اتي قدم ناب مقابر زمتي كالاي ود مزمور دما أتوي نتي كاب موتان كتنسق يقبقو إيو زبل صحف قنا أيستوعالون نغرمو رأيو أمني شعو اتهم دك مزامور تنابتي ناب بيتهم تملسو مريم قنا أبتي أف مقابر دو إلا تبكي نبرت ناب خيط كا نابتي مقابر دنن إلا أبتي سجا يسوس تنوبرو تعداق داونتي تخدنو كلت ملاختي حدا بترأس حدا بترقات رعايت نساتهم كا أتي سبيتي انتاي يبكيكي علو بلوا نسا قويتاي وسيدومو أبي كم زنبرو خاي فلتن بلتهم إزي إلا ندحري أقلت بلت أمو نيسوس دو إلو رعايتو يسوس مخانو قناي بلتتن يسوس كا أتي سبيتي انتاي يبكيكي علو نمن سيتدلي الله يبلا نساها حلاو أتاخلتي مسيلوا قويتاي نسخة لعيكايو انت خوين كاس آني خوصدو أبي كم زنبر كايو نقرني بلتو يسوس كا مريم بلا نسا دما قلت إلا بيورايست ربوني بلتو ترقمو ممهر مالتيو يسوس كا قنا ناب أبوي أيديو كنومو أيتتنكيني قناخي ناب حواتي كيدي إمو ناب أبوين أبوخمن ناب أملاخين أملاخكمن إديب ألوك بلي يوم بلا مريم مقدلاويت نقويتا خمز رأيتو أزون كمز بلا كي
ከይዳ ነቶም ደቂ መዛሙርቲ ነገረቶም በታ ቀዳሚት መዓልቲ ሰሙን ምድሪ ምስ መሰ እቶም ደቂ መዛሙርቲ ነቶም አይሁድ ስለ ዝፈርህዎም ማዓፁ ተሸጊሩ ነበረሞ ኢየሱስ ኣብታት ተኣኪቦምላ ዘለው መፂኡ ኣብ ማእከሎም ደው ኢሉ ሰላም ንኣኻትኩም ይኹን በሎም እዚ ምስ በሎም ከዓ ኣእዳውን ጎድኑን ኣርኣዮም እቶም ደቂ መዛሙርቱ ንጎይታ ምስ ረኣዩ ተሓጎሱ ሽዑ ኢየሱስ ከም ብሓድሽ ሰላም ንኣኻትኩም ይኹን ከምቲ ኣቦይ ንኣይ ዝለኣኸኒ ኣነ እውን ከምኡ እልእኸኩም ኣለኹ በሎም እዚ ኢሉ ውፍ በለሎም እሞ መንፈስ ቅዱስ ተቐበሉ ሓጢኣቶም ንዝሓደኩምሎም ከይሕደገሎም ንዘይሓደኩምሎም ከዓ ይተሓዘሎም እዩ በሎም الهوت يسمع لنا ኣሜን أب قصري سلسته مع ذاك قدسان وانجيل يوحنس معرف عسرته كاب عسر شوعته كساب عسرته وشمنته حابتنا مولو قداماي كورنثوس معرف عسرته وحمشه كاب 4 كلتن كساب 50 شمنتن قصر سلسته انت عتبل زلا ويتا سقو كاموتان أب زتنسألو جزيه نتيس على أدك أسب زخون موت بؤوز سعارلو جزيه أزي إيو راي مع ذاك بدسان ربنا وانجيل يوحنس 10 أب 10 شوعته 10 شمونته حقابو هو سبالة أنا نفسي بجاخ حلفا مليسون كوسدا أي أمو سلذي أبو يفكرني إيو بعلي إيه بجا زحلف امبر كوايز وسداس يلبون بجا خحلف سلطان علني مليسك وسداون سلطان علني نزات إزاد إزياء كاب أبوي إيه اتقبل قوة أمين الهوت يسمع لنا أمين رايحة تناملو هاي قدامي كورنثوس رفع 15 كساب كابر بعد كلتن كسر 50 شموت تنسأ موتان ون كم إيو زحلف يزرع بزي حلف كعاي تنسأ بوردت يزرع بخبري تنسأ بدخام يزرع بحيلي تنسأ نفساوي سقا يزرع منفساوي سقا تنسأ نفساوي سقا كاب زهلو منفساوي سقا ون الله ከምኡ ድማ እቲ ቀዳማይ ሰብ ኣዳም ህያው ነብሲ ኾነ ዝብል ጽሑፍ እዩ እቲ ዳሕራይ ኣዳም ህያው ዝገብር መንፈስ ኮነ ግናኸ ቅድም እቲ ነብሳዊ እዩ እምበር እቲ መንፈሳዊ ኣይኮነን ድሓር እቲ መንፈሳዊ እዩ እቲ ቀዳማይ ሰብ ካብ ምድሪ ኮይኑ መሬታዊ እዩ እቲ ካልኣይ ሰብ ግን ካብ ሰማይ እዩ ከምቲ መሬታዊ ከምኡ ከዓ እቶም መሬታውያን እዮም ከምቲ ሰማያዊ ድማ ከምኡ እውን እቶም ሰማያውያን እዮም ከምቲ ምስሊ እቲ መሬታዊ ዝለበሰና ምስሊ እቲ ሰማያዊ ድማ ክንለብስ ኢና ግናኸ ኣሕዋተየ ስጋን ደምን መንግስቲ ኣምላኽ ክወርስ ከም ዘይከኣሎ እቲ ሓላፊ ድማ እቲ ዘይሓልፍ ከም ዘይወርሶ እብለኩም ኣለኹ እንሆ ምስጢር እነግረኩም ኣለኹ ኩላትና ክንልወጥ እምበር ኩላትና ኣይክንድቅስን ኢና ብሓንሳእ ብቕፅበት ዓይኒ በቲ ናይ ድሕሪ ኩሉ መለኸት እቲ መለኸት ክንፋሕ እዩ እሞ እቶም ሙታን ድማ ብዘይሓልፍ ክትንስኡ እዮም ንሕና እውን ክንልወጥ ኢና ማለት እዚ ሓላፊ ዘይሓልፍ ክልበስ ግቡኡ እዩ እሞ እዚ መዋቲ ከዓ ዘይመውት ክልበስ እዩ እዚ ሓላፊ ዘይሓልፍ ምስ ለበሰ እዚ መዋቲ እውን ዘይመውት ምስ ለበሰ ሽዑ እቲ ጽሑፍ ሞት ብዓወት ተዋሓጠ ዝብሎ ቃል ክፍጸም እዩ ስለኣላት ክብሪ ምስጋና ይኹን ساب 58 يقصل يا ملاحظ ዝብሎ ቃል ክፍጸም እዩ ወሞት
أبيلو بالحقة تا سيولك أبيلو عودك بالحموت حتياتيو هاي الحتياتون حقيو قنا خينا تبقويتانا يسوس كريستوس غيرو حوز ذهبنا أملاح سبحتي خدنو سلسي فقرات أحواتي سعركم بقويتاخو خنتو خم زي كونه فاليتكم بعيو قويتا صنعات زيتنا أنا كله كيسي عزوزات ضبات عزوزات كونوا آمين سلالات آمين. قال هيوت يسمع لنا هراي قدر بعته حبتنا دانايت استعمال كنت غينو رومي معرف شوعات قدري شديش تبع السرته كاب حجين دحرقنا اي موتني سلز توهاده مس ملكوت زي لوتن زي تفئن غيرو ايو يتعمل كده هون دانايت حبتنا اي سمع هون دانايت እግዚአብሔር መስገን አንደም ሲኸም ቋ ሰላማት አኺ ሮሜ ሸውዓተ ካብ 6 ክሳብ 10 ካብ 6 ክሳብ 10 ዘሎ ድሓን ሮሜ ሸውዓተ ምዕራፍ ሸውዓተ ደውፂኸያ ካብ መጽሓፍ ቅዱስ ኢኸ ከተንብብያ ማለት ካብ መጽሓፍ ቅዱስ ድሓን ካልእ ክበኪ ክሳብ ትዳለዊ ሃውና ዲያቆን ሳሙኤል ረቡና ሮሜ ሸውዓተ ካብ 6 ስጋዕ 10 ሕጂ ግና በአረጊት ንብረት ፊደል ዘይኮነስ በሐድሽ ንብረት መንፈስ ክንግዛእ ካብቲ ሒዙና ዝነበረ ሕጊ ሞይትና ካብኡ ተፈታሕና እንታይ ደኣ ክንብል ኢና እቲ ሕጊ ዶ ሓጢኣት እዩ ያ ኣይፋሉን ብዘይ ሕጊ ግና ንሓጢኣት ኣይንፈለጥክዎን ነይረ እቲ ሕጊ ኣይትመነ እንተዘይብልሲ ንትምኒት ኣይንፈለጥክዎን ነይረ ሓጢኣት ብዘይ ሕጊ ሙት እዩ እሞ እቲ ሓጢኣት ብትእዛዝ ምኽንያት ወሲዱ ትምኒት ዘበለ ኣለዓዓለለይ ቀደም ብዘይ ሕጊ ኣነ ህያው ነበርኩ ትእዛዝ ምስ መፀ ግና ሓጢኣት ህያው ኮነ ኣነ ከዓ ሞትኩ ትጋባልያ سبع عشرة حدن 10 بحنسال ሓጢኣት ምኽንያት ረኺቡ ብትእዛዝ ኣስሒትኒ ብውን ቀቲሉኒ እሞ እቲ ንህይወት እተዋሃበ ትእዛዝ ንኣይ ሞት ክኾነኒ ረኸብክዎ قال هيوت يسمع لنا قصري 5 مزمور داوود 24 شوعته 7 حبتنا الأولى مزمور داوود 110 تقص حدا حبتنا ترحاس ماركوس 10 حبتنا 8 عبراويان حدا كاب 3 حساب 14 حبتنا هيوت قطر 5 تعيزبل ملء كبرن مسغانان غيرو نابابو اقربو نعو سمايات تخفتلو كم منبر ملكوتو زي تفليخ نس دما مسابن منفس قدسن ام منبر كبرو تقمته سلغالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን راي حبتنا الاولى أبونا حليفاتني أمونتا يا نيرا هراي مزمور داوود 24 كاب 7 10 مزمور داوود
عشان طب حموشته ኣብ 7 ክሳብ 10 ኣብቲ 10 ኣቱም ደገታት ርእስኻትኩም ኣልዕሉ ኦ ናይ ዘለዓለም ደገታት ልዕል በሉ እቲ ንጉስ ክብሪ እውን ከኣቱ እዩ እዚ ንጉስ ክብሪ መን እዩ እቲ ብብርቱዕ ሓይልን እግዚአብሔር ኣብ ውግእ ዝበርትዖ እግዚአብሔር እዩ ኣቱም ደገታት ርእስኻትኩም ኣልዕሉ ኦ ናይ ዘለዓለም ደገታት ልዕል በሉ እቲ ንጉስ ክብሪ እውን ከኣቱ እዩ እዚ ንጉስ ክብሪ እዚ መን እዩ ጎይታ ሰራዊት እቲ ንጉስ ክብሪ ንሱ እዩ على هو سلا ምሳሌ سيلا أستنتنو مالت حراي على هو يسمع لنا آمين حراي حتى أنا أتمنيت እሺ ወንጌል ማርቆስ ምዕራፍ 16 ፍቅዲ 19 ጎይታና ኢየሱስ ምስ ተዛረቦም ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣምላኽ እውን ተቐመጠ على هو يسمع لنا ناتي حليفة لي أبنا هو مزمور داوود 110 تقصى حد ترحاس حد حليفة الشي كويتا نطلعتخا مرقت اقرخا خسع زقبرم ኣብ የማነይ ተቐመጥ በሎ على هو يسمع لنا حبتنا هو حبتنا هو ميتي خزال لخد سمعنا انت اللي خي I'm sorry ናተይ ዕብራውያን ምዕራፍ 1 ካብ 3 እስከ 14 ንሱ ናይ ክቡር ነፀብራቅ ቅርፂ ባሪኡ ከሎ ኩሉ እውን ብሓይሊ ቃል ፀዊሩ ከሎስ ምንፃህ ሓጢኣትና ምስ ገበረ ኣብ ላዕሊ ኣብ የማን ግርማ ተቐመጠ ካብቶም መላእክቲ ብዙሕ ዝበልፅ ስም ብዝወረሶ መጠን ክሳዕ ክንድዚ ካብኣታቶም በለፀ እስኪ ካብ መላእክቲ ኸ ንመኖም እዩ ንስኻ ወደይ ኢኻ ኢሉ ሎሚ ወለድኩኻ ከም ብሓድሽ ድማ ኣነ ኣቦ እኾኖ ንሱ እውን ውሉድ ክኾነኒ ዝበሎ ከም ብሓድሽ ድማ ነቲ ብኽሪ ናብ ዓለም ከእትዎ ከሎ ኩላቶም መላእክቲ ኣምላኽ ይሰግድሉ ይብል ብዛዕባ መላእክቲ ከዓ መላእክቱ ንፋሳት ኣገልገልቱ እውን ሃልሃል ተሓዊ ዝገብር ይብል ብዛዕባ ወዱ ግን እቲ ኣምላኸይ ዝፋንካ ንዘለዓለም ዓለም ይነብር በትሪ መንግስትኻ እውን በትሪ ቅንዕና እያ ጽድቂ ፈተኻ ዓመፃ ከዓ ፀላእኻ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ሓላፍ ብፅኦትካ ብዘይተሓጎስ ቀባእኻ እዩ ዝብል ድማ ጎይታይ ንስኻ ካብ ቀደም ንምድሪ ሰረትካያ ሰማያውን ግብሪ ኣእዳውካ እዮም እዚኣቶም ክጠፍኡ እዮም ንስኻ ግን ትነብር ኩሉ እውን ከም ክዳን ክብል እዩ ከም ክዳን ክብል እዩ ከም ክዳን ክበሊ እዩ ሶሪ ታንክ ዩ ከም ዓለባ ድማ ክትጥንክሎ ኢኻ ኢሎ ክልውጥ እውን እዩ ንስኻ ግን ከም ቀደምካ ኢኻ ዓመታትካ እውን ኣይክውዳእን እየን ይብል እስኪ ካብ ኣምላኻት ካብ መላእክቲ ንመኖም እዩ ንፀላእትኻ መርገፅ እግርኻ ክሳዕ ዝገብሮምሲ ኣብ የማናይ ተቐመጥ ዝበሎ ኩላቶም ዶ ነገልግሎቶም እቶም ምድሓን ክወርሱ ዘለዎም ዝለኣኹ መንፈስቲ ኣገልግሎት ኣይኮኑን على هو يسمع لنا سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ነዚ ምዕራፍ 9 ዝተሓፈ ኣቦ ምናልባት ድሕሪ ኢልኩም ዝኣተኹም
ረድኢ ሃዋርያት ዝነበረ ናይ ሃገር ስፍቲ ኤጲስቆጶስ ኣርከራዎስ ከም ዝበለ ስፍት ኣብ ሸነኽ ምዕራብ እያ ትርከብ ኢሉ ናብ ለእስክንድሮስ ኣብ ዝለኣኾ መልእኽቱ ብዛዕባ ትንሣኤ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝፀሓፎ እዩ ቅድሚኡ ዝነበረ ኣቦ ዝረኣናዮ ብዛዕባ ልደት ጎይታና ይፅሒፉ ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሓሙሽተ ቁፅርታት እዩ ዘለዎ ሎሚ ምዕራፍ 8-9 ኢና ርኢና ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ ካብዚ ናይ ሎሚ ዘንበብናዮ ዘስተንተናዮ ዝተረዲእኒ እዚ ኣስተንቲነ ንብሎ ወይ እውን ዘይተረዳእና ዘይበረሃልና እንተሎ ካብዚ ናይ ሎሚ ንባባት እዚ ክርዳእ ክበረሃልና ንብሎ እንተሎ ሕጂ እውን እቲ መደብ ናይ ጉባኤ እዩ ከምቲ ክንሪኦ ፀናሕና ወይ ዘለና ዝቐነና ነቲ ብዛዕባ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ልደት ይኹን ትንሣኤ ተበጃውነት ድሕነት ክገልጽዎ ከለዉ ኣብ ብሉይ ኪዳን እቲ ትንቢት እንታይ ከም ዝነበረ ኣብቲ ዕለቱ እንታይ ከም ተፈጸመ ሕጂ ከዓ ንዓና እንታይ ከም ዝምህረና ነዘን ሰለስቲአን እናወሃሃድዮም ዝገልጽዎ ስለዚ ሃይማኖት ኣበው መቐፀልታ ወይ መተካእታ ናይ መጽሓፍ ቅዱስ ኣይኮነን ሃይማኖት ኣበው ከዓ ሓሳባት ናይ ሰባት ወይ ድርሳናት ናይ ሰባት ኣይኮነን እንታይ ደኣ እቶም ናይ እግዚአብሔር ሰባት ናይ ቤተ ክርስቲያን ኣቦታት ነታ ኣብ ብሉይ ኪዳንን ኣብ ሓዲስ ኪዳንን ዝተፈጸመ ፍጻሜ እናብርሁ ንሕና ክንኮኖ ዘለና ንሕና ክንፈልጦ ዘለና ንሕና ክንከዶ ዘለና መገዲ ሰሪዖምልና ንኣብነት ካብዚ ናይ ሎሚ ዝረኣናዮ ዕለተ ሰንበት ትንሣኤ ካብ ዕለተ ሰንበት ንኸይወፅእ ኣቦታት ዝወሰንዎ ብቓል እግዚአብሔር መሰረት እዮም ማለት እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሕራይ ዝኾነ ዘስተንተናዮ እንተሎ ግዜ ክበኩም ግዜ የለና ሕራይ ህይወት ሓብትና ኣነ ሳብታ ክስቲያ ዘላትኒ ከተብርህልና ቅሩብተይ ኣብታ ኣብ ዮሃንስ 17 كنا ፀምሐና أمتى أبتت تشعت لا أساخ بلا مقدم واني أبتت تشعت معرفة تشعت قيناس سالسيتي أباسي أبتا زنبرنا ياسي يسوس كأجنا نفس نبابوي أيدا يبكون أمو أيت تنكيني جناخ نبحواتي كيدمو نبابوي أبخو من نب أملاخي من إديب على خبر اليوم دلا حجة قبل أخذ أي تنكيني زوالاسي انتين نمنتاي خميلوا ناخذ برحالنا كانا كم تردعتني كانا ستيل حاتيات نخي رغباديو انت أسخ ورتكستاي كاب كل جزي حاسبة إني راح حطكم متسخلا እግዚአብሔር መስገን ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ቃል እግዚአብሔር ነቲ ቃል እግዚአብሔር ይዝምልሶ ማለት እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 28 ቁፅሪ 9 እንታይ ዝብል ንደቀ መዛሙርቱ ክነግራ ክኸዳ ከለዋ እንሆ ኢየሱስ ተጓነፈን ከመይ ኢኽን ከኣበለን ንሳተን ቅርብ ኢለን እግሩ ሒዘን ሰገዳሉ እዩ እዚኣ 28-9 ራእያ ማለት እግሩ ሒዘን ማቴዎስ 28 ቁፅሪ 9 yes 28 ቁፅሪ 9 ኦኬ أمببيا مو رجيم كم ببيا زخم ببعض سناخو واني ماتيوس 28 قصريت تشعت حاجة هو ندك مزامرتو خينا قرا خدا خلوا إنه يسوس تقوانا فن كمي إخن كا بلن نساتن قربي لن كا إقرو حيزان سجدان سلغالات وكزابير سمس جنيهون أجي
حاتيات كي تلقبلو اندز خاون نيرو ابزي كتنكفو اي مفقدل نيرو مالتي كلايكا حاتيات زلقبو غويتا ايكونن مالتي لكع كم تبرهان صحاي ابچقا وديو زيصيه كوميو مالتي اجي سلامنتاي دالو ابزي اي تنكفن زبل زلو እቲ ሓሳባት እንድሕሪናዮ እቲ ሓሳብ ዘምፀቶ እንታይ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰብ ክትስእ ከም ዘይክእል ሰባት ከም ዘለዓልዎ ኣልዒሎም ከም ዘንብርዎ እቲ ማለት ዝረኣየቶ እውን ሓላው ገነት ከም ዝመሰላ ኣበይ ኣንቢርካዮ ትኹንካስ ኣነ ክወስዶ ፍቀደለይ እዚ ኩሉ ኒ ምስቲ ትንሳኤ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኸይድ ኣይኮነን ማለት ኣምላኽ ወዳ ኣምላኺ ብሓይሊ ስልጣኑ ንሞት ሲዒሩ ክትስዩ ኢላ ክትፅበ ዝግባእ ኣደ ኣብዚ ግዜ እዚ ግን እቲ ድኻምነት ትጎይ ነይራ ንክብሪ ኣምላኽ ግን ተሓሳብ እቲ ኣይሁድ ሰይጣን ኣብ ልቦም ኣሕዲሩስ ተሰሪቁ ደቀ መዛሙርቱ ሰሪቆም እምበር ኣይተንስአን ዝበልዎ ልክዕ ከምኡ ሓሳብ እዩ ዝኸይድ ማለት ስለዚ ከዓ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣይትተንክፍኒ ዝብላ ዘሎ ምክንያቱ ኣብ ደረጃ ናይ እምነት ዝነበረቶ ደረጃ እምነት ኣይፀንሐትን ማለት እዚ ከዓ ንዓና ትምህርትና እዩ ማለት Okay, that makes sense. Thank you. ንዓና እዩ ማለት እዩ ሕጂ ንክብሪ ኣምላኽ ኢላ ትጎይ ዘላ ንክብሪ ኣምላኽ ኢላ ትጎይ ዘላ እቲ ዝነበረ ሓሳብ ግን እንታይ የብክየክሎ እንታይ ትደልይለኺ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ ሓተታ ንሳ ከዓ ሓላው ኣታኽልቲ መሲልዋ ጎይታይ ንስኻ ልዒልካዮ እንትኾንካስ ኣነ ክወስዶ ኣበይ ከም ዘንበድካዮ ንገረኒ በለቶይ ሕጂ ይቕፅል እዩ ኢየሱስ ከዓ ማርያም በላ ንሳ ድማ ግልጽ ኢላ ብዕብራይስጥ ረቡኒ በለቶ ትርጉሙ መምህር ማለት እዩ ኢየሱስ ከዓ ገና ናብ ኣቦይ ኣይደየብኩን እሞ ኣይትተንኪኒ ግናኸ ናብ ኣሕዋተይ ኪድ እሞ ናብ ኣቦይን ኣብ ኣቦኹምን ናብ ኣምላኸይን ኣምላኽኩምን እድይባለኹ በልዮም በላ ማርያም መግደላዊት ንጎይታ ከም ዝረኣየቶን እዙን ከም ዝበላ ኸይዳ ንደቀ መዛሙርቱ ነገረቶም ሕጂ ከይዳ እንታይ ኣትብል ንጎይታ ይወሲዶሞ ኣበይ ከም ገበርዎ እውን ኣይፈለጥኩን እዚ ሕጂ ንኸይትትንክፎ ደረጃ እምነታ ወሪዱ ስለ ዘሎ ንኸይትትንክፎ ኣቐዲመን ግን እግሩ ሒዘን ከም ዝሰገዳሉ ከም ዘምለኽኦ ግን ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ኣብ ምዕራፍ 28 ቁፅሪ 9 ገሊፅልና እዩ ማለት በሪሃ ክትከውን ተስፋ ገብር ሂወት ተረዲ ከምዛ ሕጂ ተንኪ ኣቦና ሕጂ ሲ እቲ ንሳሲ እቲ እምነት ክስታይ ትጠራጥር ስለ ዝነበረት ይተንክፍኒ ማለት ኢን ጀነራል እቲ ኣንሰር هو حجي تتراتر نيرا تراي زي كونس تتبلو زل حسابات حساب سيطان اوكي مخنياتو نقويتا عيس كريستوس كم حدا ترى ريسا سبات العلوم عبد الله يامزو قمتوان زنبروان منبر بعلو ختنس زيك الحساب ندحر الليسي كومن دحر كوينو تسفاناس انتاي تسفان لنا مصباح ندحر نكريستوس كومن حاسبو خينا مالي ثانك يو ابونا تردياتني ابري هرك قال هوت يسمع لنا تعمل قليزكم لنا ثانك يو هرك قالوت إذا هاي مانوت أبو نتي مستيرن قننان دوغمان قدس بيت كريستيان زحزه عميق ملأخت زلوا قدسان أبوتات مسبولين مسحدثين مسفصامين نعانا انتاي ملأخت خم زلوا ناوها هادون بيت كريستيان زورسوا عبي سند ناي قدس بيت كريستياني مان الراي كابزناي لومي إذا أستنتينا نولو
ተስተንተናዮ ዝተረዲየ ካብ ናይ ሎም ንብሎ ወይ ከዓ እዚ ኣይበረሃለይ ንብሎ ኣብ ኣቁርብተይ ኣባና ከስተንትና ዝብልነበርኩስታ ብጣዕሚ ገርም ይመቸም መሃር ፅቡቅ ኩሉ ግዜ እቲ ኣብዛ ፅሑፍሲ እቲ ወዲ ሰብሲ ብመሬት ተፈጢሩ ናብ መሬት ኣቱ እሳታ ክስታይና ሕጂ በዓልናስ ንሪኦ ኣለና ዋላ ዝኾነ ይሃልወና ዝኾነ ብዘይገድስ እታ መጨረሽታ ግን ኣብ መሬት ከም ንኣቱ ሲ ኣብዚኣ ኻ ብደንቢ ገይሩ ክስታይ ገይሩዋ ኣሎ እሞ ምስቲ ትነብሮ ኣለኻ ክትሪኦ ከለኻ ሲ ብጣዕሚ ክስታይ እቲ ናይ ኣምላኽ ስራሕስ ግርም እዩ ዝብለካ እቲ ኩሉ ነገሩ እቲ ዝዓበየ ግን ኣብ ዓለም ክትነብር ከለኻስ ብመንፈሳዊ ክትነብር ምስኡ ክትነብር በቲ ናቱ መንገዲ ክትነብር ነቲ ሰማያዊ ክትርኢ ከም ዘለካ ከተብለልና ፀኒሓ ዛናይ ታናህና ፍጥረት ማለት እየ እግዚአብሔር መስገን ከምቲ ዝበልከ ህይወት ሓብትና ክልተ ነገር ኣብ ህይወትና ሰማያውን ምድራውን ሓላፍን ነባርን ዝረአን ዘይረአን ህይወት ኣሎ ማለት እዩ ብዛዕባ ስጋዊ ሰብነትና ኩሉ ሳዕሪ ኩሉ ሰብ ከም ሳዕሪ ኩሉ ክብሩ ከዓ ከም ዕምባባ መሮር እዩ እቲ ዕምባባ ይረግፍ ትቆስል ከዓ ይቅምስል ኢሉ ማለት ብዛዕባ ሰብኣዊ መንፈሳዊ ሰብናት ሰማያዊ ሰብና ግን ንስኻትኩም ግና ካብቲ ህያውን ንዘለዓለም ዝነብር ፍጥረት ኢኹም እምበር ካብቲ ሓላፊ ኣይኮንኩምን ኢሉ ከዓኒ ህይወት ከም ዘለና ዘለዓለማዊ ህይወት ከም ንፅበ ኣብ ውሽጥና ግን ክልተ ህይወት ከም ዘሎ እዚ ከዓ ነዚ ክልቲኡ ከዓ ገግብኡ ከይተዳባለቐ ከይተሓወሰ ከይተፈላለየ ገግብኡ ናይ ስጋ ንስጋ ናይ ነፍሲ ንነፍሲ ናይ መሬት ንመሬት ናይ ሰማይ ንሰማይ ናይ እግዚአብሔር ንእግዚአብሔር ናይ ቄሳር ንቄሳር ኢሉ ንኩሉ ዘዝግብኦ ሃብዎ ኢሉ ሰሪዕልና ማለት ክብሪ ንዝኽርስሙ ይኹን ከዓኒ ስጋና ብዙሕ ከም ዝደሊ ፈሊጡ ከዓ ትሸዓተ ኢድ ንስጋ ሓንቲ ኢድ ከዓ ንነፍሲ ንሰማያዊ ደገ ሰማይ መእተዊ ክትኮነኩም ኢሉ ከዓ ትሸዓተ ሰዓት ደቂሽኩም ተሓንቲ ሰዓት ናይ ኣመስግኑ ትሸዓተ ቅርሺ ንዓኹም ተጠቂምኩም ተሓንቲ ቅርሺ ግን ንዓይና ብክብረ ያብዕልዋ ኢሉ ከምዚ ሰሪዕልና ስለዚ ንክልትየን ሓላፊ ፅባሕ ዝበርስ ዝብስብስ ስጋ ፀርና ከም ዘለና ኣብታ ስጋና ከዓኒ ዘይትፍስብስን ዘይትፈርስን ተኣመክንዮ ናይ ቅዱሳን ናይ ቅዳሴና እንድሕር ዘኪርናዮ ኣብዛ ስጋና ዘይትፈርስን ዘይትብስብስን ህያው ነፍሲ ከም ዘላትና ንፈልጥ እንዳበልና ኢና ቅዳሴ ንእውጅ ማለት ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ያባና ቃል ህይወት ይስማዓልና አሜን አሜን ሁላና ቃል ህይወት ይስማዓልና ሕራይ ካልኦት ጊዜ የለና ንጊዜና እንጠቀመሉ ቃል ህይወት ይስማዓልና ቦና ኩልኩም ኣብዚኣ ስንታይ ከሰንትን ፀኒሐ ከዓ ዛዴና ድንግል መግደላዊት ጎይታይ ስኻውሲድካ የትኾንካስ ክሽከሞ እንዶ ነገርኒ ኢላቶ ክትገልጹልና ፀኒሕኩም ንህይወት ክትገልጹና ፀኒሕኩም ተረዲእልና ኩሉ ሕጂ ንጎይታ ክንሽከሞ ተደኣ ኮይንናሲ ቅድም እቲ መንፈስ ቅዱስ ቅድሚ ምውራዱ ዋላ ንሃዋርያት እውን ኩሎም ኣብ ገዛ ተዓፅዮም እዮም ብፍርሒ ኣቢሎም ነይሮም ማለት እዩ ሕጂ ንሕና ከዓ ንጎይታ ክንስከሞ ኣይንኽእልን ኢና ምክንያቱ መጀመርያ ኣብ ልብና ከኣቱ ኣለዎ መጀመርያ እቲ ናቱ ኩሉ ክርዳእና ምስ ተረዳእና ግን ዓርዑተይ ፎኪስ እዩ ንዕኡ ናባይ ከዕርፈኩም ይብለና ሕጂ ኩሉ እንትነና እንተደኣ ናብኡ ገዲፍናዮሲ እሱ ምሳና ንሕና ምስኡ ምዃንና እምበር በቲ ናይ ጓል ኣንስተይቲ ዓቕሚ ሓይልስ ንሓደ ወዲ ተባዕታይ ክትስከሞስ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ዝኾነ ዓይነት ሬሳ ከማን ከቢድ እዩ ዝኾነ ዓይነት ማለት እዩ እንኳን ወዲ ተባዕታይ ዋላ ጓል ኣንስተይቲ ከማኻ ኮይና ከማን እቲ ህይወትና ምስተፈላለየስ ኣዝና ኢና ንኸብድ እሞ ከምዚኣ ከሰንትን ፀኒሐ ማለት እዩ ኩሉ ርዕትናስ እሱ ከም ዝስከመልና ንሕና ግን በቲ ናቱ ዝሃበና መንፈስ ቅዱስ ምስ ወረደ ግን ብትብዓትን ብሓይልን ከዓ ንዓለም ምልእቲ ዜሮም ከዓ ወንጌል ሰቢኾም ማለት እዩ
الهوت يسمع لنا آمين. مع ذاك دوسان حبتنا عابنا غيريو كنصرو انت خويناسي مجمريا خنفلتو يزلنا مجمريا ابل بناي بوتا كنبو زلنا شعينا خنصرو نخيل شعينا بيتسخلنا حيلي كنكئلو نخيل كيف لتنايو ابل بنا كياتو ابزباننا خصعان وي كنصرو اي نخيلنا بحق عبي مستنتاني سلازي غايو ودي لبخا هابني زبلنا مالي امثالي ودي لبخا هابني عين تخاخ اب مقدي باهي بلن سلغالات እግዚአብሔር ተመስገነ ይሁን አራይ ካልወት ባናን እሰይደብ ዚ ሐሳብ ከብ አራይ አባና እግዚአብሔር ይደግፍኩም እዚ ናይ ማርያም መግደላዊት ብኸለተ ነገር ክትሪኦ ከለኻ ከምቲ ኣብ ምሳሌ እቶም አንጊሆም ዝደሊንስ ይረኽቡኒ ዝብል ኣሎ ናይ ብሓቂ ፍቅሪ ጎይታ ከም ዝነበራ ወጋሕታ ብጸልማት እሞ ድማ ከም ዘለናዮ ዘመን መብራህቲ ዘይብሉ ከም ጓል ኣንስተይቲ ኣራዊት በላዒ ከይፈርሐት ናብቲ መቃብር ጎይታ ምኻዳ ክሳብ ክንደይ ፍቅሪ ጎይታ ከም ዝነበራ እዩ ዘረዳእካ ዋላ ኣብቲ ካልኣይ እውን ከምቲ ሓፍትና መዓዛ ክትብሎ ዝፀንሐት ንስኻ ልዒልካዮ እንትኾንካስ ኣነ ክወስዶ ኣበይ ከም ዘንበርካዮ ንገረኒ ምባላ እውን ውሰድዮ ተዝብላሲ እንታይ ክትገብሮ ምኽኣለ ሓንቲ ሰበይቲ ብዓቅሚ ሰበይቲ እሞ ድማ ረይሳ ዝመተ ነገር እንድሕር ኮይኑሲ ግደፍ ረይሳስ ኣፀቢቑ ዝሓመመ ሰብ ከማን ከተልዕሎ ከቢድ እዩ ዝከኣል ኣይኮነን ኣብዚ እውን ክሳብ ክንደይ ፍቅሪ ጎይታ ፍቅሪ ኣምላኽ ከም ዝነበራ እዩ ዘረዳእካ ግን ኣብ ምንታይ እያ ፋሒላታ እንድሕር ኢልና ግን እቲ ኣቐዲሙ ናብ ኣብ ሳልሳይ መዓልቲ ክትንስኤ ናብ ገሊላ ክቅድመኩም እየ እናበለ ዝነግሮም ዝነበረት ሰምዖ ዝነበረት ግን ጨሪስኻ ውሽጣ ጠፊኡ ኣብ ክንዲ ነቲ ብዙሕ ግዜ ዘገልገለቶ ክርስቶስ ዘይኮነት ኣብዝሲ ዳርጋ ሃዋርያ ናይ መን ኮይና ኢና ንሪኣ ዘለና ናይቶም ተሰሪቁ ኢሎም መልእኽቲ ዘሕልፉ ዝነበሩ ነቶም ሓለውቲ እውን ገንዘብ ሂቦም ተሰሪቁ ይበሉ ዝበልዎም ዳርጋ ናታቶም መልእኽቲ ተመሓላልፍ ዘላ ግን ኣብታ ኣይትተንኪኒ ዝበላ ጎይታ ፅቡቅ ጌርኩም ኣረዲእኹም መና እሞ ክልተ ነገር ኢኻ ትመሃር ክብል ኢለ ካብ ኣዴና ፍቅሪ ከም ዝነበራ ግን ከም ሰብ ድማ ደኺማ ዳርጋ ከም ዝተሰርቀ እምበር ከም ዝትንስእ ህያው ከም ዝኸውን ብፍቃዱ መይቱ ብፍቃዱ እውን ንሞት ስዒሩ ከም ዝትንስእ ግን ካብ ውሽጣ ጠፊኢ ነይሩ ክብል ኢለ እሞ ቀኒየለይ ስለተዋሃበኒ ቃል ህይወት የስማዓልና ኣቦና እግዚአብሔር ይደግፍኩም ከም ዝቦና ክገልፅዎ ዝፀንሑ ክልተ ነገር የነ ኣብዚ ነስተውዕሎ ስምዒትን ርድኢትን ማለት እቲ ዝነበራ ፍቅሪ ኣምላኽ እቲ ዝነበራ ለይቲ ምኻድ ትገለ ግን ብምንታይ እዩ ተዓብሊሉ ብርድኢት ዘይኮነስ ብስምዒት እዩ ማለት ሕጂ እታ ቀዳመይቲ ቅድሚ ጸሎትና ቅድሚ ጾምና ቅድሚ ኩሉ ሰነ ምግባር ንብላ ከምታ ኣቦና ሰሎሞን ዝሓተታ ዘስተውዕላ ኣእምሮ ምስትውዓል ክበና ድሕር ብዘይ ምስትውዓል ዝግበር ኩሉ ነገር ብጣዕሚ ኣፀጋሚ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ስምዒት ጥራይ ነይሩዋ እምበር እቲ ርድኢት እቲ ምስትውዓል ተወሲዱ ነይሩ ማለት ስለዚ ካብዚ እንታይ ኢና ንምሃር ንሕና ኣብቲ ዘደንግጥ ዝመስለና ዘሐጉስ ዝመስለና ዘፍርሕ ዝመስለና ዝጠቅም ዝመስለና ዝጎድእ ዝመስለና ኩሉ እንታይ ክንገብር ምስትውዓል ክህበና ምእንቲ ከምቲ ቅድስት ቤተ ክርስቲያን ሃበነ እግዚኦ ኣዕይንተ ኣእምሮ ወትረችያ ከይረኣያ ወኣእዛን እነሂ ቃለ ዘባህቲት ከይስማዓ
نعخات رئيس سمع أذان نعخات رئيس سمع زريا عينتي أعمره أذان أمره هبنا نابلت صليو كم زعينات مستوعال كبرنا نجزابير قدس فقادي هنالنا جزينا أكلالو بنا أبي ملاك السلام قال معدان هيبهم بسألوت كعزولنا نبونا ناب أو دمهرت بخبري عدم الرأي أبونا غني لي زمن قلقلتكم يبارخكم وين حفتنا مأزا زماري ملاختي يسمع لنا كل جزء دما كزمر له يمبركي تم كلكم نتيجة توهبكم تغسي كتنببو كم وين نتعمزم بتقصد كلسو كابزي معرف شمنتن معرف تشعتن زتم هرنا يون زتردعنا زستنتنا يو كمون زي تردعنا كم حتى إن قربنا نزقبائي كنعبي كنسفح كلنا زتنحنا زيابير نخلكم زمان أقلقلتكم يبارخ كمتي أمودعتا أبونا زبولنا دما أبزقوا إزي مستافنا أبزقوا إزي ممهارنا دما بردئت بلبونا كخون مو ناب سماي أتأميتو دما أبتي قبائي قدسان زساتف كقبرلنا أملاخ نخلنا يحجزنا إتا بردئت زبلوا أبونا قلال نجر أيقونتن بأفلطو بردئت تقبرو انت دا أخوانك ولا فتنة انت أقات أمكا زخوان نجر أبقى الميخا انت تنحكاون بفلاتن بردئتن سلز جمر كايون زتن ساخن ندحريت أي تبلن إخامو نخلنا أبكندي بسمعيت إيموشنال كوينا نبل بردئت بأفلطو كنقبرو أملاخ نخلنا يحجزنا إذن تمعرف شمنته بزعبا لدت قويتا يوم اتم أبوتات مهيرامنا إذا معرف تشعت تدما بزعبا تنسائي إيا مهيرهنا مالتيو إتي النصبيو زلنا نحنا دما انتايو انت دايلنا تسفات تنسائي كم زلنا زحجي أم مدري نقعازو زلنا بمقدر أملاخ نخدو زلنا قال أملاخ نمهارو زلنا تماهيرنا دما نابتي كمبتصحو زقبعنا مستيرات بيتا كريستيان كمبتصح نقالس ندلي زلنا انتاي سلا زلنا ايو انت دايلنا تسفات نسائي سلا زلنا ايو بزعباتهم زدق أسس كم تم تسفى زي باللم تسفى زي بالكم كتكونوا أي دلني كنتي الدم مالت يسوس كم زمتن كم زتنسأن أميننا انتقينا كمون أملاخ نتم بو يسوس زدق أسو مسؤو كم صام إيو نابل إيد قصل أب قدامي تسالونكي معرف 4 كاب قصري 13 جميرو تنزنبب كون كلتا تقسيان قصري 13 4
جناخه أحواته تم تصفى زي باللوم كالوت من تخيت حزنو بزعباتهم دق اسم زو بزي فلتت كتكونو أيفتوني كله بأفلطان بردئتن نقبر إلى مناني رمابنا أبزي أدم هواريا باولوس بزعباتهم زدق أسو سب كابانا كفل خلو كم سب كخبدنا كم سب وين كسمعنا قدنيو قد اتزسمعنا تسفى زقرز كم زي كونه كم تسقو نام مقابر نفانوا أبو كم زي تودئ تسفى قريتنا كنحزن كم زي بلنا سب تسفى خوينا كنحقوس كم زلنا مغنياتو إيسوس مجمريا خمزمته كالا أيدما كم زتنسئ آمينا انت خوي الناسي كمون أملاغنا تنبو إيسوس زدوك أسو مسؤو كم صأميو حجي إتا كاباخم تدل وي أنا نسخاتكم كونكونو زدل زلو انبعر انتايو انت دعيلنا كمون أملاخ نتوم بإيسوس زدوك أسو كلنا خنصوعينا مصبوع عتاموت كمصنايو ناي مودك اسكندك سينا جن حجي بكريستوس كون مهلاونا مش كريستوس كون منبارنا مش كريستوس كون قعزنا كل معلتي مسكولو صيرو معلتي دد حري زي سعب نعي اي بقعنيو إذا مو مسكولو صيرنا كسع مودعتا معلتي نقويتا كنسعب نقويتا كنكتل بتقويتا زحان صلنا قعزة دما كنقعزمو دحراي أبتي داغماي مسعات قويتا دما كبري زلوو سلام زلوو حقوس زلوو برهان زلوو عللتا زلوو تنسائيه كنتنسئيو أملاخنا نعنا زدلينا مغنياتو وتتنسائي متان نخلئيو دحر تنسائي متانيو اتام صبوق زقبرو نام منقس أملاخ اتام حماق زقبرو دما ناب نايزل علم كنانية زبلنا أملاخنا زموتلنا نمت سعيرو زتنسألنا قنا كلنا انتاي نابي كنعتيو نام منقس السماي كنعتو ايو امو حجي مسكور الساس تنبر نفسي حجي دمس كرساس على ليا بقع كرساس كوينا تمالالس نفسي نخلنا يهابنا نخلكم زيابيهر زمن أقلقلتكم يبارك كمتي بسنبت زحبرنا يو صباح تناي ربع مهلال لنا كورس كمتي سمناون قورو نحمس دما بعل مسكال سلازغونة ناي مشت كاب ساعة 6 ناي مسكال أقلقلت كلو النايو اما نشعو سبات قبرنا عين البنانا زبره برهان مسكال دما يقبرلنا ما كلنا بصالت كنعصو حنساب كابز الزلنا يو عف نبل سلام
ዝጽለ ጸሎት ከም በሐድሽ ኩልን ዝሕዝ እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ምንት ሰላምን ዝሓንትን ልዕሉ ኩሉ ዝኾነት ቅዱስ ቤተ ክርስቲያን ልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘሎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምንት ሰላም ጸልይ ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ወክፋድ ሕነና እምበር ኣብ ፈተና ይትእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ እማ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ወመልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን። ونقول لتحجي بير لبنكان مالكنا لنا ونقول سلام هبنا كل يبكان أخم أوجي بيرات رينا سجاهم نفسنا جكان فلت بعد أملاك بلنا قدسم كان سمن سوعنا لنا أفسما يا الله خان سلام كعبل نفس كلنا حدر أبز على من زمن بارنا سلام حلو نقول لما راح تنسى ستان بقدسم كان سلام أبو أبجريانا نزل مكان تعذب كأمخرها أما تاونا نوتانا نزل قراءتنا بقول سلام حلو بهدعون بعنعون وقت نبرن كل سنة يعمل خدمة نأخاني جابير مفرح بيا ونكتن لكبن بكورساس مسؤول اسمن فتك كل سنة بس كان صنعة بؤذن لك على من كل ساعة نزل علم آمين. الدوس جابير أملاخنا زنبركا زلخا كل حلف كارم ما نزل علم تنبر كم مسراء كسا معراب كم سمين كسا دبوب سم كان نزل علم زتمسكن يخون سلزا معلت زيان سلزا ساعة زيان سلزا قبا أزن نعنا دما أبز قبا أزخن الساتف سلزا فكر كالنا كبرن مسكانا نعخا يكون زقبا أدما إجابير عملخنا كبر خاز قلز نعنا دما أب إمنت أما قد خاص نيعو مودعتانا زي صبق قبا يقبر لنا تتسألنا يسألت سخات ريو سخات قبلو مع زقرر محرز زورد كناتات نازل وط قبرلنا تغن مهارو زمسنا دما كمتم أبوتاتنا نعخازو مسولو مودعتهم زتصبقه احنا دما نعتاتهم كنمثل أشرهم كنكتل مودعتنا ختصبق دما نسخ حقزنا نعلم سلام نزازلنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا أمانقنا سلام هبنا زخلو بعالمنا نرئي زلنا حماق نقر بصبك أيرلنا نتوم حميمهم زلو عشماتهم نفلتهم زي نفلتهم نسخاقنا نخلهم تفلتهم يخمو سقايهم أقلل أمامهم فوس سبارهم سقن زحازنو عزنهم دبس زطمين سمعون نسألنا أرويلنا لتأسروا فتحلنا لتجنقوا مسرف ترلهم زولدنا يوم باريكا قديس كانت كاجر كعبيلنا وفي رمزلو دحان يأتولنا قشم زلو دحان ملسلنا برهان مسكال كارما بدحان سلام بصحنا مسانا وعلك أخانا مسكنكا مسانا تحدر دما نمعقبكا كل نقرنا دما أملاخنا كم فقادنا زي كونس كم فقادك كم حسابنا زي كونس كم حسابك كم دليتنا زي كونس كم دليتك بمقدنا زي كونس بمقد خاخن كيد دما سخا حقزنا بنادينا الدسرنقل مريم أمالاد النت بناي ملاأختي ترادع النت بناي نبياتن حوارياتن صادقانن سمايتاتن صلوتاي تفلينا كم تن حواريات زمهر كايوم أب سمايات تنبر أبونا نبلنا نسوع عكالنا سمكا يقدس من استغاثمتا فقد كامتا بسماي كم دما أمدريكون إعلات انجرانا لما حبلنا احنا نزبدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا أنسانا ندقلنا كفاد احنا ننبر فتناي تأتولنا من قسن حيلين كبر النزل علمنا تكايما أمين وزت يا مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك اللخو بحلنا غدن قليخي سقاخو ندن قليخي عدي جابير صبات قويتا سراوي سلام لك اللخو نسغيكا وأن استبرختيخي فركر سخم برخيو وملتا تسقى جابير مساقيو
وفست الدسبلكي حتياتنا خسر يلنا نفت ودخ يسوع كريستوس من تانا محرت لمن لنا امين يفتح ويشرك جنام لكن مدان يسوع كريستوس كان كان سريات قدم ساسي ابسا ولد لبرك ساتي برهان انتم اوي قنات وايدي قنات وران سارغو قنات ببسمكم كن فتانون صاني يرسين كلوان سمات زيو مهارن كريستوس مال 10 تخلته زيو مهارن كريستوس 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 كمون بنت اجزتنا مريم مهارن كريستوس مال 10 تخلته بنت اجزتنا مريم انكسس بنت اجزتنا مريم انكسس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم انكسس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم انكسس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم مهارن كريستوس بنت اجزتنا مريم انكسس بنت اجزتنا مريم مهارن كريستوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ኣብ ዘለናዮ ቦታን ቅፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን እግዚአብሔር ጉልበትኩም የጽንዕ አገልግሎትኩም ይቀበል ብሩክ ምሸት ብሩክ ለይ ትግበረልና آمين قال هو تسمع لنا تبارك الله آمين الكل وحق هاي خبركم زبك እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን እትህባ አገልግሎት ግዚኹም ምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃድዎን ክትከታተልዎ ዘምሰኹም እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበተወታን ይኽፈልኩም ትብል ቅድስት ቤተ ክርስቲያን ከምቲ ሰናይ ፈቃዱ ኮይኑ ኣበሳናን በደልናን ዕሽነትናን ከይጸብጸበ ብህይወት ዓቂቡ ክሳብ ዝሰዓት ዝጽንሕ ብዝቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝፈቀደልና ዝመጽእ ግዜ ካብ ድሓነ ሰላም ዓቂቡ ከም ፈቃዱ በዚ ቅዱስ ጉባኤ ክንጋባእ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ሰላም ለይቲ ብሰላም ይራኸበና امين ابونا آمين على هو تسمع لنا أبونا حان حدورو كلهم waxaan xidhowro صبغ تمرس جماهيرنا عملاق مساكم اخو آمين على هو تسمع لنا بروح ليتي آمين على هو تسمع لنا بروح ليتي آمين هنا على هو يسمع لنا آمين.